معزز حاضرین، السلام علیکم۔ ایویں مختصر جہیں حاضری۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ اور شالا وقت انسان تے نہ آوے، اے کئی ارمان نڳل ویندے۔ اوں وسدے گھر دا کیا بݨسی، جتھاں در دربان نڳل ویندے۔ نسے آپ کوں آپ سنبھال سڳے، تیݙا وہم دھیان نڳل ویندے۔ اتھاں قاصر قہر دی وحشت ہے، انسان انسان نڳل ویندے۔ اتھاں قاصر قہر دی وحشت ہے، انسان انسان نڳل ویندے۔ اور پردیسی صاحب، اوندی مونجھ مسلسل کھڑ ڳئی اے، اوکوں ڈھیر بھلائے سے نئیں بھلدا۔ اوندی مونجھ مسلسل کھڑ ڳئی اے، اوکوں ڈھیر بھلائے سے نئیں بھلدا۔ کئی تسبیاں داݨے پڑھ پڑھ کے، کئی ورد پکائے سے نئیں بھلدا۔ اور اوندا کرب تاں ݙیندے کئی دڑکے، سر دار کھڑائے سے نئیں بھلدا۔ اساں قاصر یار فقیری وچ کئی ویس وٹائے سے نئیں بھلدا۔ اساں قاصر یار فقیری وچ کئی ویس وٹائے سے نئیں بھلدا۔ اور تیݙی مونجھ دا قہر قیامت ہے، ہر قہر دے نیڑے میں ہوندا۔ تیݙی مونجھ دا قہر قیامت ہے، صادق میر صاحب، تیݙی مونجھ دا قہر قیامت ہے، ہر قہر دے نیڑے میں ہونداں۔ ہک چپ دا شہر ہے وستی وچ، اوں شہر دے نیڑے میں ہونداں۔ کہیں پہر ݙوپہر اچ مل پوویں، ہر پہر دے نیڑے میں ہونداں۔ جیڑھا قاصر ہاں کوں کڈھ کھاندے، اوں نہر دے نیڑے میں ہونداں۔ جیڑھا قاصر ہاں کوں کڈھ کھاندے، اوں نہر دے نیڑے میں ہونداں۔ بھا ہجر دی ہاں اچ جاری ہے، تیݙی سک دا سیک تباہ کر ڳئے۔ غم تار سمندر مونجھیں دا، ساکوں ناسیں تار نساہ کر ڳئے۔ زنگ ڄا ڳئے مونجھ دا چہرے تے، ݙینہہ رات دا سفر سیاہ کر ڳئے۔ سر دار تے قاصر ٹنگ آکھیس، تائیں وانگوں اتھ کئی راہ کر ڳئے۔ سر دار تے قاصر ٹنگ آکھیس، تائیں وانگوں اتھ کئی راہ کر ڳئے۔ اور اساں نکھڑ کرئیں نسے ول ٹکرے، ساکوں ایں حالات نکھیڑ سٹے۔ اوݙو شوق دیاں محفلاں سٹ آئے ہیں، ایݙو تیݙی ذات نکھیڑ سٹے۔ مہربانیاں سئیں۔ اساں نکھڑ کرئیں نسے ول ٹکرے، ساکوں ایں حالات نکھیڑ سٹے۔ اوݙو شوق دیاں محفلاں سٹ آئے ہیں، ایݙو تیݙی ذات نکھیڑ سٹے۔ ہا ݙینہہ تاں لوکیں انج کیتے، تھئی رات تاں رات نکھیڑ سٹے۔ تیݙا قاصر یار قصور نئیں، ساکوں کل کائنات نکھیڑ سٹے۔ اساں نکھڑ کرئیں نسے ول ٹکرے، ساکوں ایں حالات نکھیڑ سٹے۔ اوݙو شوق دیاں محفلاں سٹ آئے ہیں، ایݙو تیݙی ذات نکھیڑ سٹے۔ ہا ݙینہہ تاں لوکیں انج کیتے، تھئی رات تاں رات نکھیڑ سٹے۔ تیݙا قاصر یار قصور نئیں، ساکوں کل کائنات نکھیڑ سٹے۔ اور ہک صدمہ نئیں، ٻہوں صدمے ہن، صدمات دے صدمے ڳل پئے ڳئے۔ کیا پچھدئیں حال بے حالیں دا، ݙینہہ رات دے صدمے ڳل پئے ڳئے۔ نت اکھ توں نیر نڳال کھڑن، برسات دے صدمے ڳل پئے ڳئے۔ جئیں ݙینہہ دا قاصر چھوڑ ڳئیں، کائنات دے صدمے ڳل پئے ڳئے۔ جئیں ݙینہہ دا قاصر چھوڑ ڳئیں، کائنات دے صدمے ڳل پئے ڳئے۔ اور کوئی اینجھا سخت مزاج ہاویں، تیݙی کہیں ݙینہہ کرم دی دید نئیں تھئی۔ کوئی اینجھا سخت مزاج ہاویں، تیݙی کہیں ݙینہہ کرم دی دید نئیں تھئی۔ نہ آپ آیوں نہ میل تھیا، ݙینہہ عید دے گفت شنید نئیں تھئی۔ اور تیݙی مونجھ قاصر او ضد مارے، کوئی چیز وی ڈھول خرید نئیں تھئی۔ ہا وعدہ عید تے آوݨ دا، توں نہ آیا، ساݙی عید نئیں تھئی۔ ہا وعدہ عید تے آوݨ دا، توں نئیں آیا، ساݙی عید نئیں تھئی، اور اوندے ہجر اچ ایویں مرݨا ہا۔ میݙے شوق تباہ تھوں تھیوݨے ہن، اوں پیار اچ آپ پلاوݨے ہن، میں زہر پیالے پیوݨے ہن۔ اوکوں دل دا حال سݨاوݨا ہا، اڄاں زخم جگر دے سیوݨے ہن۔ اوں پہلے قاصر لت ماری، میں پیریں تئیں ہتھ نیوݨے ہن۔ اوں پہلے قاصر لت ماری، میں پیریں تئیں ہتھ نیوݨے ہن۔ اور میݙے شہر دی وحشت ݙیکھ کرئیں ارمان مسافر روندا ڳئے۔ پندھ مار کے پت رکھ آیا ہا، مکران مسافر روندا ڳئے۔ لا علم جو ہا نسی علم آیا، انجان مسافر روندا ڳئے۔ ایں ڳالھ تے قاصر رو ݙیندوں، مہمان مسافر روندا ڳئے۔ ایں ڳالھ تے قاصر رو ݙیندوں، مہمان مسافر روندا ڳئے۔ اور یار دی یاری کے تئیں ویسی، ہجر بیماری کے تئیں ویسی۔ یار دی یاری کے تئیں ویسی، ہجر بیماری کے تئیں ویسی۔ چڳدے پکھڑو ماری ویندے، سوچ شکاری کے تئیں ویسی۔ چڳدے پکھڑو ماری ویندے، سوچ شکاری کے تئیں ویسی۔ اور حالت میݙی ݙیکھ کے آہدے، سگریٹ جاری کے تئیں ویسی۔ حالت میݙی ݙیکھ کے آہدے، سگریٹ جاری کے تئیں ویسی۔ انت قاصر توں واضح تھیسیں، پردہ داری کے تئیں ویسی۔ انت قاصر توں واضح تھیسیں، پردہ داری کے تئیں ویسی۔ رات اندھاری وہم اچ پاتے، تیݙی یاری وہم اچ پاتے۔ رات اندھاری وہم اچ پاتے، تیݙی یاری وہم اچ پاتے۔ ہر کوئی آہدے پاڳل تھی ڳئے، دھرتی ساری وہم اچ پاتے۔ ہر کوئی آہدے پاڳل تھی ڳئے، دھرتی ساری وہم اچ پاتے۔ ملݨ دے کیرھے راہ چھوڑین سے، اندر بھائیں لا چھوڑین سے۔ نئیں ملدا بے شک نہ ملے، خط اچ اکھیں پا چھوڑین سے۔ مہربانی۔